عبادت آ، اها نياز ۽ نوڙت الله جي آڏو ٿيندي. نذر نياز عبادت آ، نذر نياز صرف الله جي لاء ٿيندو. خير خيرات عبادت آ، خير خيرات صرف الله جي لاء ٿيندي. الله تبارڪ و تعاليٰ فرمائي، اي پيارا پيغمبر تون اعلان ڪر، قل ان صلاتي و نسڪي و محياي و مماتي لله رب العالمين، فرمائي، اي پيارا پيغمبر تون هي اعلان ڪر ته منهنجي بدني عبادت به الله جي لاء، منهنجي مالي عبادت به الله جي لاء، منهنجي زندگي به الله جي لاء، منهنجو موت به الله جي لاء، لله رب العالمين، جيڪو الله ساري جهانن جو رب آهي. اعلان ٿو ڪري ته عبادت هڪڙي الله جي ڪبي، بندگي هڪڙي الله جي ڪبي. هاڻي بندگي الله جي، پوء الله ٿو فرمائي جڏهن توکي ان بندگي ڪرڻ ۾، زندگي گذارڻ ۾ تڪليف به ايندي، ڪيڏي مهل پريشاني به ايندي، پوء مان الله تبارڪ و تعاليٰ توکي لاوارث ۽ نڌڻڪو.